يَا أَيُّهَا النَّاسُ اتَّقُوا رَبَّكُمُ الَّذِي خَلَقَكُم مِّن نَّفْسٍ وَاحِدَةٍ وَخَلَقَ مِنْهَا زَوْجَهَا وَبَثَّ مِنْهُمَا رِجَالًا كَثِيرًا وَنِسَاءً ۚ وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد على فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال الله تعالى في القرآن المجيد والقرآن العظيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم إنما كان قول المؤمنين إذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم أن يقولوا سمعنا وأطعنا وأولئك هم المفلحون رب اشرح لي صدري ويسر لي أمري وهل العقدة من لساني يفقه قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم ارزقنا فإنك خير الرازقين اللهم اغفر لنا فإنك خير الغافرين اللهم ارحمنا فإنك خير الراحمين اللهم احفظنا فإنك خير الحافظين اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى اللهم حاسبنا حسابا يسيرا اللهم آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم اشف أمراضنا يا شافي الأمراض اشف أمراضنا يا أرحم الراحمين اللهم اغفر لنا وللوالدينا ولمن تولدا وارحمهما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين وصلى الله على النبي الكريم وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين آمين يا رب العالمين چننگ نا چس پیٹ رسول ترمود ہنزلا ہنتو
أصول قائم يكم تدوت ني بدل جندستل خندس وليت يوت زهر جوانو يكم تدوت ني بدل جندستل خندس وليت يوت زهر جوانو ملك چکالان دل عرشس فرش پرمچ نماز چونی ملك چکالان دل عرشس فرش پرمچ نماز چونی یہ طرز مغرب ووت دگرس دین کس جگرس خنجر جوانو یہ طرز مغرب ووت دگرس دين كس جگرس خنجر جوانو يكم تدوت ني بدل جندستل خندس وليت يوت زهر جوانو عرش هرتي سنت پوشی جنت توشان چان باپت عرش حرتی سنت پوشی جنت توشان چان باپت حیات ناگس گلاب باگس یکم بنووی بنجر جوانو حیات ناگس گلاب باگس یکم بنووی بنجر جوانو يكم تدوت ني بدل جندستل خندس وليت يوت زهر جوانو كيبلن پیٹ فداچ سف دوک مدا چروي زندگي هون كيبلن پیٹ فداچ سف دوک مدا چروي زندگي هون يكم چلائي تبر وجودس يكم كريوت جبر جوانو يكم چلائي تبر وجودس يكم كريوت جبر جوانو يكم چدوت ني بدل جندستل خندس وليت يوت زهر جوانو سري حمد و ثنا سري حمد و تعریف بزرگی تو برتری ہن سزاوار کائناتک حقیقی مالک و مجاز ذات ذوالجلال حضرت اللہ کثرت سان درود و سلام بر ذات مقدس امام الحرمین والقبلتین
جناب نبی رحمت صلی اللہ علیہ وسلم حمد و ثنا تو درود سلام پت اللہ تعالی سند فضل و کرم شامل حال یس اللہ تعالی خالق کائنات یس مالک ارض و سما یس اللہ تعالی بے نیاز یس اللہ تعالی لا مشیر لا وزیر بلا شرکت غیره یس اللہ تعالی تیوتا اعلی یمس مقابل نکا یمس برابر نکا بس اگر کائنات کا مالک یمس ونو مالک کے کل یمس ونو حقیقی مالک سچ صرف ذات ذل جلال حضرت اللہ اور سوئی رب چت میں کرن بیان سورہ نور سندر آیت نمبر 51 اللہ تعالی فرماون انما کان قول المؤمنین اذا دعوا الى اللہ والرسول ليحكم بينهم رب فرماون مومنن ہنس کات چھ یہ مومنن ہنس سوچ چھ یہ یلی تمن نش اللہ تعالی سند فیصلہ چھ یوان واتناون مانا گو یلی تم اللہ تعالی سندس فیصلہ سکن بلاون چھ یوان یا یلی تم رسول صلی اللہ علیہ وسلم سندس فیصلہ سکن بلاون چھ یوان قرآن مجید کرن بیان تمن چھ آسن بوزنے تم چھ آسن بلاونے تم چھ لائن ناد تم چھ دیون کریک ان یقولو سمینا تم چھ ونن اس بوز تم چھ ونن اس بوز وعطانا اس بنے فرما بردار قرآن مجید چی آیت مبارکہ چی اللہ تعالیٰ تیت پوٹ پھٹ کرمت امی آیت مبارکہ کی شان نزول تل چو فکر تارن یستوی قات یمن بایو یا رسول اللہ یم مومن آسن یم وفادار آسن یمو پیز پوٹ ایمان آس دل سوٹ انمت ربس بے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تم قرن چون چارا تمن گسن دلس اندر کجی محسوس تم دن بلا شک بلا چون چارا دن تم کرک ان یکولو تم دن کرک ان یکولو سمینا اے فاصلس کن بلا ونوالی اے خدای سندست خدای سندست رسول صلی اللہ علیہ وسلم سندست فیصلس کن بلاون والی سمینا اش بوز بوزنو یود چن کیا بوز ساری وی اش کانو آگو بوزن یتن یہ آواز بوزن کات چی وانن یلی بوزن سوٹ اش و آتانا اش بوز اس بنے فرما بردار اس بنے نیکوکار اس بنے اطاعت کرن والی رب العالمین سے اس بنے اطاعت کرن والی جناب محمد رسول اللہ تمو بوز کنو مگر سو آواز وز دل اسمز دل مز آو اقرار سمینا دل مز آو اقرار سمینا وَعَتَانَا زبان پیٹ گئے الفاظ جاری وَعَتَانَا اش بوز اش مون رب العالمین
اسمون قائنات کن چشمن ان شہجار محمد الرسول اللہ يقول دنیا سمجمو اعلان يقول دنیا سمجمو اعلان يمو مون رب العالمين انسوز واپس جواب وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ اي محمد صلى الله عليه وسلم پس پونچ اهل ايمان حقیقتا منز کامیابت کامران يا رسول الله ان کس کو کامیاب روپی زیانن والا بینک بیلنس جمع تھاون والا ڈیکوریٹڈ بلڈنگ بناون والا بڑ تجارت کھولن والا اور بڑ پروفیسر بنن والا بڑ ڈاکٹر بنن والا اگر کامیاب دیت قرار ربن اگر کان دیتن کامیاب دنیا سندر قرار سو دیتن سوی کامیاب قرار امس پرزنا انتگ رب کائنات امس پرزنا انتگ محمد رسول اللہ سگو کامیاب سگو کامر دنیاوی زندگی چھ ضرورت مطابق چلاون مگر ام دنیا کی زندگی ہند خاطر چھنز نماز تراون ام خاطر چھن روز تراون ام خاطر چھن باقی نیکی زکات صدقات خیرات یشن ترایت چھن ام خاطر چھن اسی شیٹن ورین یا پانچان ورین زندگی اندر چھن اسی خالدین فیہا عبد ہش زندگی زائی کریں پتمس جمعہس کر کیا حرام کرد چیز اس بیان کیا حرام کرد چیز اس وقت یوتا تام کی اخ مرد کرے خاتون ہنس شکل صورت اختیار یا اخ خاتون کرے مرد سن شکل صورت اختیار کتی طور دتنی من اجازت نہ ربی کائنات انت نہ محمد رسول اللہ بلکہ فرموک تمس ٲسِن لعنت رسول اکرم صلی اللہ علیہ وسلم کرن تس لعنت تم چھ لعنت شکار یم پانس سو زیب و زینت کرن اختیار مرد یس زیب و زینت اختیار آسن مستورات کرن یا تمن خاتونن تہ کرکھ لعنت یم سو زیب و زینت کرن اختیار یس زیب و زینت مرد چھ کرن اختیار اسے اسلام نے کتی طور منع فرمایا ہے اور ایسے کرنے والے مرد اور ایسے کرنے والے عورت کو اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے لعنت کی اور بوسس بیان کرن تو ہی کہ یہ حرام یہ حرام اور اچھ سیت کرک بیا حرام کرد چیز بیان رسول اکرم صلی اللہ علیہ وسلم شیم حرام کرد چیز کانسی دس گرس اندر بغیر اجازت داخل گا یہ منشور یہ طریق رسول اللہ خالی ہاتھ اٹھانے سے کچھ نہیں ہوگا اپنے آپ کو اہل حدیث کہنے والو کان کھول کر سنو ہاتھ کھڑا کرنے سے اہل حدیث نہیں بنتا ہے اپنے سینے پر ہاتھ باندھنے سے اہل حدیث نہیں بنتا ہے پرت کن معاملس مز گسو اس آسن اطاعت کرن وال جناب محمد رسول اللہ کانسی دس گرس اندر بغیر اجازت داخل گچن منع کر جناب محمد رسول اللہ فرموک یا ایہا الذین آمنو لا تدخلوا بیوتا غیر بیوتکم حتی تستانسوا ولا تسلموا فرموک گزیو نو کانسی دس گرس اندر تو تام تو داخل ایمان انن والن ون غیر مسلم اسما ہے کو تم چھ پائے غیر مسلم اسما چھ پائے ایمان انن والن ونک اتن کانسی دس گرس اندر تو بغیر اجازت گچو داخل یوت تام ن تو الا اہل ہا ولا تستانسو وتسلموا على اہلها یوت تام ن تو اندر گھر والن ہن اجازت
تُوِي كَرْجَوْ دَرْوَازَ سْبِرَ السَّلَامُ عَلَيْكُمْ وَرَحْمَتُ اللَّهِ وَبَرَكَاتُ فَرْمُكْ تَرَنَا عَبْ دِجُو اگر نَ تَرَيْنَ لَٹِ اندر اجازت آو کان آلو آو خاموشی سان فرمو رسول اللہ سم نی جواب اتنا اندر اچو اگر نَ اجازت تو آو حرام دیت قرار جناب محمد رسول اللہ فرموك داریو کن وچن فرموك داریو کن چوری چوری وچن منع کر جناب محمد رسول اللہ حرام اور فرموك کانا فوشی کاری مچ گناہی ایس موین میت دیوارا سی پوین دیوان کان تو تمہیں وون فلائن مسل چون اس کالس کون ریجی چگا اچھو وانن انگلیش پوینٹ ویسپرڈ کانا فوشی کرنے کو انگلیش میں ویسپرڈ کہتے ہیں فرموک یوس کانا فوشی کر دون شخصن کنسی گرس دون بوتن دون تاجرن دون دکاندارن کنی جائے کان گیبی کات کرن والے یسن بیس پتا آس کے خفیہ کات کرن والے نیت والے فرموك ویسپرڈ کرن چه حرام فرموك جناب محمد رسول اللہ آج چه دیوان اولاد دیوارس کان ایک کامرمز کان دیوان دروازتل مول کیا چوان میا مطلق کور چه دیوان کان موج کیا وانن میا مطلق یہ چو نیچو دیوان مولیست مول دیوان نیچیس کان آج چن کت تھے یلی پتن یہ مسائس کاشیر پوائنٹ نوش چی وانن یلی ستار بیس کامرس من تمہیں شاہ سن چور چور بس کان دیت وچھو کیا دلیلی کیا چھے اسم مطلق وانا فرموک دنیا ساندر چھے تم سوچ زیاد فتن گسن برپا یلی ویسپرڈ کرو کانا فوشی کرنس جتن اجاز تھی جناب محمد رسول اللہ اوائی فرموک دون شخصن نبی اکرم صلی اللہ سن فرموک اگر توی کنشائی ترہ شخص ہوشو ترے اگر توی ہوشو زگیزو نسائیڈ اس کلام کرنی کی دون دتون سائیڈس کلام کرنس اجازت جناب محمد رسول اللہ فرموک اس ترے ماچ تمس گس توہی درمیان بدگمانی ہوں چھو سو دوری توہی نش شاید چھ میں متعلق یم کیا تھا ونن بہ کیا تھوی ہس دور فرموک یتن ون واریا آسن تتن اگر ز گچن الگ تمیک سہل مگر یتن ترے آسن تتن کرزو نہ علیحدگی اختیار رسول صلی اللہ علیہ وسلم فرمو کانسے چن اجازت بلکہ فرمو یس کانا پوسی کری فرمو کس داریوں کی نظر دی یس گھر والے نہیں دن خفیہ رازن آئیس یتن واقعی بگا چن یس کانا پوسی آئیس کرن تم اس فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اجازت چسے دیون یہ تس وچن والیس یہ تس کانا پوسی کرن والیس گرس اندر بغیر اجازت داخل گژھن والس چھ لال کرنس اجازت دیون محمد رسول اللہ ایت شخص چھ اجازت دیون رسول اللہ سم شراب پچھنے امسن لالی کڑت نہ بھائی آز کس مائن آز کس آز مائن آز چھ یمن حالاتن کنے جائی کنٹرول مگر میں پڑ رات نکیا اوتر نکاح خود بو ایکی جائے دپن چھنا نہیں ہو سکتا ہے دپن چھن گچن اگر اس ون ونو اس عام اس گومت ون عادت غیبت کاری کانا پھوسی کاری دائرو کی نظر دین اور اس اس عادت گومت اس ایک نہ کنٹرول گچ رات دت میں نکاح خود بو اوتر ایکی جائے شاید اس بدوار بدوار اس مسجد من پڑ میں سوس احنافن اس مسجد گام تے سوری احناف تک دیت میں نکاح خطبہ لگ بھگ دونس گھنٹس دیت میں خطبہ نکاح لکھنے ورائے قسم سے ہاون رب العالمین سوچو اکھ گام اکھ تیوتا نالیجبل چھن سو گام کم علم تھا مگر تتھ مز گئی تیس کوڑا وتھت تیوت جوانا وتھت یمو پان ون متفق گئی اتھ رائے پہ اس کرو مسجد اندر نکاح پدیمو لکن تی خزرانا پدیمو لکن تی کیلیانا پت کرو چائی کپا بینو گرد ہاتھا سارنی دیمو چائی یت پوائنٹ گئی سون نکات کر قبول پروردگار
ییلی انسان واتی کاری گچ کیا ییلی انسان نیکی کن گچ ایک قدم چی ون رب میں کن دہ قدم یم چا کن دا ون دا فذکرونی اذکرکم واشکرونی ولا تکفرون اک قدم یم کن دہ قدم ی دا ون چا کن پروردگا اگر تتنی گو تت گامس مز انشاءاللہ یم جوان زتور دپ کشتاس کرو یتھے پنی کا انشاءاللہ بیاخ و دپن مین مول لگ دہ لش رپی نشانی دپن تیوتا کرن بناو سنگار تیوتا کرن ماز اور تیوتا کرن زیاد فضول خرچی ڈسکو تو ڈانس دپن آئے افسوس زتو ہی دویا آئی سب بینی واپس دپن زتو دو گئی ٹوٹل بینچ گھری واپس لچ بادن اونک سون زام تیرس گاڑی ڈیکوریٹ زام تیرس کور ہنگ منگ دلس نفرت ذات ذل جلالی حضرت اللہ دپن خبر کس غریب کوڑ پھٹ دل دپن اے ایمس چ واریا سون لاگت ہے یہ چ واریا کر پر خبر اس نی آکا غریب کوڑن ہند دلن کر ایک زادہ سوز ربن اگر چ کوڑ دیون تے اسی تا طریقس مز دی کس کس نہ پائی لگے رسول صلی اللہ علیہ وسلم کریم کامی حرام یم چ حرام کرمس جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور بیاک حرام کرد چیز یس بات وسفوڑس متعلق تہ ون اوسس دائرو کن نظر دنس ون اوسس یا گرس اندر بغیر اجازت داخل گھنس ون اوس یہ بخاری حدیث مبارک کرزیو جوان نوٹ 3902 اور ستم حرام کرد چیز ساری خاندار تو خاندارن گھن باضابطہ طور باخبر پنس گرس اندر فحاشی لب پنس گرس اندر فحاشی لبن تم پوائنٹ نہ تم یمن من کامیاب گھو زنجو کامیاب دینس اندر زنجو کامیاب تو کامران زنجو اس گو رز پروردگار اوے فرموک دین پنہ گھر پہ قرآن مجیدن کور بیان گڈنت یا ایھا الذین آمنو قو انفسکم اے گھر کے خاندار اے بچا سا پنن پان جہنم کنار نش پتہ ون گس کپور پتہ ون گس عرب نہ فرمویس قو انفسکم و اہلیکم نارا بچاون پنن آل و عیال ازناری جہنم یل چہ تت پہ بسارت گچھی کامیاب کریرو واتنا لوکن تام دعوت بلگو انی ولو آیا اگر اکو آئی چپایا سی مت روکو اس زبان کو دین واتنا چلوکن تا اگر اکو آیا چپایا آز اگر کان ون ہوتن حدیث مبارک لگو یہ مولوی پائے مز ون زنگا بنو یہ بیاکھ ون حدیث آز چھ پائے کیا چھ ون اللہ بچین دبن آز چھ لوک کرن احتسال دبن اے ون بڑیو حدیث دگن وول نعوذ باللہ ثم نعوذ باللہ ون بنو یہ حدیث دگن وول حدیث بنو ون ونن وول یتن ونن والن آس عذاب یم رسول اللہ صلی اللہ علیہ وسلم کلامس ونن دگن وول ستم حرام کرد چیز کور بیان جناب محمد رسول اللہ پنس گرس اندر فحاشی وچن پنس گرس اندر بے حیائی وچن اور پتہ خاندار خاموش یہ واز یہ دین ات کیا کھوسن خاندار دن لک میں آز خاندارن دن لک میں آز مگر یہ دین اس ہیت آو جناب محمد رسول اللہ یل بتل گر ڈانڈ ٹھیک ہے تو لکھن فرمو پنس گرس اندر فحاشی وچن اریانیت وچن بے حیائی وچن مرد آس گرک مرد آس خاموش کور درائی بازر سکن ٹائٹ لاگت خاندارین درائی بم کڑت تو لپسٹک مت گرک خاندار خاموش اور گرس اندر سان موج بین فلم وچن ڈسکو وچن ڈانس وچن گرو خاندار خاموش اور گرس اندر سن موج تو بین تم کام کرن ات آسن وپر مرد کچنس اندر سانی کوڑ ست کت کران
سانی گرواج نسوید کلام کران پتا سن اج دوران اصن اج دوران مزاق کران اج دوران جوکنگ کران گر کا خاندار خاموش تماشا ہی ایسے خاندار کو ایسے مرد کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دویوس قرار دیا اور یہ مرد جو دویوس قرار جناب محمد رسول اللہ دبنا صاحب چچک نابکار چچک دویوس دویوس اس کیا میل انام فرمو دویوس سن خطر اس جہنم چوک فرمو جناب محمد رسول اللہ اجو خاندار دپن خاندار نی ہے پائی چھنا لگن بوزن چھنا خاندار ونن خاندار نتا رت پامے لگ زی فراق ہزار سال سے چھی گاسو رت پامے تے مجھ کیا بوچس جان پامے تے گئی تاتے گئی باسن دوستن مزے پھلن سین زنان ساری کھو زبردست رت ان للہ و ان الیہ راجع یہ زور ونن پنن گھر واج نے چکن گچن تم بدکار انسان بدترین نظر تراو اور تہن دل گس چانس عصمتس پیٹ اٹیک کر کیا ضمیر ہے آج کے مردوں کو ہے چگچ تاتن باسن زبردست تمش خانداری ہشنا ون آز کیا بنے گا اس قوم کو آج مول ونن کوڑی سکن ٹائٹ لاک چگچ باسن زبردست چگچک باسن کی یہ ڈاکٹر بننے والی ہے یہ دکتور بننے والی ہے اور چگچک معاشرس مز گس نے نیچو نظر وچن کے چلاک سکن ٹائٹ مول چھ اجازت دیون ای فرمو دویوس جناب محمد رسول اللہ گوڑ چھ دکانس پیٹ بیہت مار باغس مز بیہت سو گسن پان باغس مز کام کر خاندار گسن دکانس پیٹ باقی کان تجارت کرنی سو دیون خاندار نے 10,000 روپے دمن چھس بازار گئی بینکس پیٹ انچ پانس تاتہ آسن خاندار لائنی مز اللہ اکبر تاتہ آسن کوڑ لائنی مز پاس بک ہے چک بک ہے پونس جمع کرنے یا پونس کرنے تاتہ آسن خاندار لائنی مز بہت پت مرد بروٹ مرد ہائے افسوس فرموک یل خاتون گھر درائی امچ اتنی عقل پیون پتہ فرموک یل گھر خاندار درائی کوڑ درائی بغیر پرد مردس ورائی فرموک امچ اتنی گچن شیطان سوار فرموک ان شیطان للانسان عدو مبین فرموک ایل اکلیٹ تترو تھن پنی گر پنی اجازت ورائی ایل اکلیٹ تترو تھن بازر بے لٹ ترو تھن بینکس پیٹ بے لٹ ترو تھن خاندرس مز باقی مختلف مردن سوچ امس باتن بیون گچن دکانن پیٹ یم سات یہ خرید و فروخت چھ کرن فرموک اکی دو کم پام بے دو تھوڑا زیادہ بے دو تھوڑا زیادہ فرمویس اگر یہ کچا تی نیکو کار آس امیس ڈالی ضرور شیطان ایسی دوائی مردن مسترائین دوائی مردن مسترائین دوائی بازرس مسترائین دوائی امیس آخ کم تی تھایک مردن سیتی بیاخ کم تی تھایک مردن سیتی فرموکی ان شیطان لین انسان عدو مبین فرموک بے شک چو شیطان انسان سن کلم کلا دشمن ایک دو تی یال تراہین بے دو تی گسن پت کابو یہ عادت بنتا ہے اور اوائی فرموک تیوت مرد چو دویوش اوائی فرمو رسول اللہ سمو ترے شخص تھین یاد ترین شخصن پیٹ کر جنت حرام ذات ذل جلال حضرت اللہ بوجو کمن پیٹ چو جنت حرام میں وچو تھی کھوڑ تو دچن مگچو پریشان تو بوجھو رسول صلی اللہ علیہ وسلم کیا فرمو وقت قریب ہے کوئی نہیں رہے گا اس دنیا میں فرمو ترین شخصن پیٹ کر جنت حرام رب کائنات اتن پگا ونیو رب العالمین سن دربار اس نے پتا فرموک نمبر ون اس ہمیشہ روز شراب چون تمس پیٹ چھ جنت حرام کرن ذات ذل جلال حضرت اللہ اس ہمیشہ آش شراب چوا تمس پیٹ چھ جنت حرام کرن پروردگار اور دویم فرموک والدین ہند نا فرمان یم والدین ہند نا فرمانی کر یم والدین سد بد سلوکی کر تمس پیٹ چھ جنت کرن حرام ذات ذل جلال حضرت اللہ
اور تريم فرموك دويوس يوس پنن کوڑی وچ غلط کرن يوس پنن گرواجن وچ غلط طریقہ اپناون پتا سو خاموش تماشائی امس فرمو رسول اللہ صلى الله عليه وسلم چپٹ چھ جنت کرن حرام پروردگار پڑھت چھ رات چھ نماز پڑھت چھ تہجد پڑھت چھ جمعہ نماز تھاو تو روز دت زکات دت صدقات خیرات ہائے افسوس چانی گرمن چھ سو طریق نیرن یم باقین پانچہن ساسس چھ دوس گناہن اندر مبتلا فرمو کیس خاتون مشک ملت درائی ییتن مردن سو مشک لوگ تیتیا زنا چھسنا میں آمان اس لکھن ذات ذل جلال حضرت اللہ کیا جی سوچ خبر کتن مردن ورگلاون پانس یل امسس سانی گرمز یل مین گرواجن مین بین درائی تات صورت سندر کی تن ورگلائی دوس ساس کھوت زیاد مرد میں اس تہجد پڑھنس کیا وقت چھ رب سن دربار وار وار ونن امس گرواج اگر چھ نیرک چچھی نیرنک اجازت دیون رسول اکرم صلی اللہ علیہ وسلم چھ نیر باپرد چھ نیر تت پٹ اوی آس تم سانی ماج برونٹ خبر تو چھ وچمت سانی ماج آس برونٹ دیون قصاب قصابس مز اس مے کر جو معاف قصابس مز اس وچھن وچھنی گاسن نفر آج دیکھو نا اگر نہ سارے کھانا ونکس تیوہ مے کر جو معاف میان ماج تھائن یاد میان بین تھائن یاد مے وچھ اوترا اخ خاتون آئی اخ لڑکی آئی مے نش موج ہیت موج اس ست سو آئی مے نش تمس اس آدھار کارڈس کی تھا مسلس مان دین پرسنے اس تھوڑا یم یہ دکان زور تم یہ چلان یہ تم اکس دون پہ لڑکہ تہ بہوان یا بت کن سات دکان تہ چلاون پتہ آئی تم مے نش تمس اس مے ونک مقصد بدل تمس اس آدھار کارڈس پرابلم دوپن تہ اللہ تعالیٰ ہن عزت دیتمت فلانس کرتو فون تمس دیتو اس دی آدھار کارڈ ٹھیک کرت تتہ سٹھا جام بہس دور پہ آمت ہت سا عالمیت کورس کر مگر چھ احناف لڑکی سن بین اور سل آدھار کارڈ مے وچھ مثال تھائن میان ماج تو بین یاد تمس وچھ مے آدھار کارڈس پہ فوٹو ہن ات پہ مے آدھار کارڈ روٹ فوٹوس وچھ مے پہ میل متھت پین تلمت تت رگڑومت ات پہ تت وچھ مے بتھے یوت تھوڑا یل یتن وچھ مے میل مت مے دوپمس چے کس بچس ات چھت یہ کارڈ دیتمت دوپن نہ حض مے نے دیت نا بچس ات مے سات یت میلس ست چھ کنوی کورمت یہ گوس چلن یہ کارڈ چون دوپن ہت حض بے ادبی معاف یہ نہ حض چھ بچن کورمت کی مے حض چھ لکٹ رودمت اچانک یم سات مے ات کارڈس پہ پن فوٹو ایشو چھ کورمت مے چھ تم سات اسس بہ کم عمر بہ اس نہ یوت زانن واجن تم سات کی ات اس مے تھوڑا مس رودمت یلے اور پت کور مے ات قلم ست مے دپ یس ات آدھار کارڈس پہ میون مس وچ مے ما کر پگہ گنس نل ذات ذل جلال حضرت اللہ یہ کوڑ ہایا بت پت پن ہم نہ آدھار کارڈس پہ ضمیر کور برداشت تن گئی دہ وری نہ اس کی آنکھیں دکھتی ہے نہ اس کے ہاتھ دکھتے ہیں نہ اس کے پیر دکھتے ہیں یل کرن آس نا کنس پرد سوچ کرن ونکس تہ انشاء اللہ بی اس پرد تات انداز مز بیس گس نفرت آز درائی پرد تہ تم درائی پرد مے کر جو معاف یہ اسلام تم درائی پرد اوڑ کلو میٹر دورے دل ووٹ کڑ تم درائی ابیا تات مز سو زیب زینت اور ازکین برکن من تم بیچ دپان فضا برکہ درومت اللہ سہ فضا برکہ یہ تم نش نا دین بہتر تو اس لیے رسول صلی اللہ علیہ وسلم فرمو اس پنس گرس قابو کر فرمو کا دیوس الذی یکرو فی اہلی الخبث فرمو کس پنس بے غیرت چھ سہ مرد بے غیرت چھ سہ مرد اس پنس اہل خانہ مز فحاشی کر برداشت دیوس دیت قرار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اٹھم حرام کرد چیز کور بیان
نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرموک بغیر ضرورت لکن مانگون بغیر ضرورت لکن مانگون حرام کو رسول اکرم صلی اللہ علیہ وسلم بغیر ضرورت لکن سوال کاری از دیو پونسہ چھ غریب تم آسن غریب رسول صلی اللہ علیہ وسلم فرمو یم منگڑت کاکز ہے کس کہانی سنائیت آسن یہ وان اچھا چھ یہ پرابلم یہ مشکلات مگر تم ڈاکیمنٹس آسن فراڈ ایم سند گر آسن تیوت کیا ہے یوتی وانان رسول صلی اللہ علیہ وسلم کیا ون یہ تھی شخص بلا ضرورت مگن والیس کیا ون فرموک تیمی چھ جہنم چھ وید بوزناون محمد رسول اللہ اس بلا عذر مانگی اس بلا عذر مانگی اس مال دولت جمع کرن خطر آس گر گر پیرن مساجدن اندر پیرن باقین معاملاتن اندر پیرن دکاندارن پیرن یہ مست ضرورت آس اس ایمی گرز آس وانن کی میگز دولت گسن حسن تیمیس فرمو رسول اللہ سمو چانی خطر چھ جہنم اکوال جہنم اچھ وید بوزنو اس محمد رسول اللہ البتہ فرمو کی ضرورت مند آس فرمو کی اس کمزور آس اس نوتوان آس اس لونگ آس اس کون آس اس پس پانٹ محتاج آس اس آز آس بادشاہ سے ایک پگا گدا گرس فرمو کی امیس مشکلات تھی امیس مصیبت کچھ برپا تیمیس دن چھتون دے خطر فرض کرن محمد رسول اللہ آج نا واریا جمعز تیم میں کر جو ماں بوسوس ایک ساتھ واز اس میں گمت کامی کال پڑھن لگ بگ بری آگز ماہ رمضان المبارک وینی منچ ناتن کائتی کیا چھو بارہ ملو ہک کائتی کیا چھو کو پاڑ ہک اور تیمائی آئے تیمائیس مانگن وینی منچ یتیم خان خطر دیو یتیم ٹرسٹ خطر دیو اور تیمائیس مانگن سویر بھی کوڑ اوڑ چکارن گارن اندر تمول میں کر جو ماں اوڑ چکارن باقی معاملات اوڑ چھ تمول کارن اوڑ چھ بیانک چیز کارن اور یمن چھ دیون سٹھا مدد کرو کی من میں تیئے اوست میں دیوت بہرحال یہ لی درائی یم آج واپس اللہ تعالیٰ سن کارن یم درائی شو دی کاج دور پر شپین یمن چھ اپری روڑ میں تی پہ اچانک کام یل میں تی کام پہ اچانک میں کڑ گرد بودی ووتس چس پاکار بیلو ایکی جائے ووتس باغ اسمس ایکی جائے ووتس سڑک پر تاچو باغ ناز دی میں اوچی وین آئیتن کھڑا میں اوچی وین آئیتن اس کھڑا میں دو بھے کیا تھا ہم دلیل چھے یمو کیا چھے یہ تن تم نچ بستی نچ بے کان چیز پانچ گمی تھوڑ باغ اسمس یمو کیا وین آئیتن اس مانز اس کھڑا تاتھ مزاج چور نفر زج باغ اسمس میل وینی کن نظر ترو وینی مز وش میں ہم کھرن ہنچ پانچ چونٹ کیا ون رمضان المبارک ہپر دو بکش چھو وسید پیمیس تو اچھا کاتی ون سامن یم وش میں چونٹ کیا ون اور میں کوری من اعتراض میں کہے لنگوروں کی پارٹی ہے تو چھو لنگو ہمانو رب العالمین سند حیاء کر تم حکن پجار اس پتیل سانت کر معلوم تاکہ اس تو کنی ہے تمانیو پیٹ ساسا ویسی تو اپیس پانس اٹھ لاش کر ایک جامات سیتنا کہاں تو بیتنا کہاں نمچہ حالات سانگیل تمو لوگ اللہ تعالیٰ سمانتا نا جا اے دلائی مصرم اور رسول صلی اللہ علیہ وسلم فرمو بیاکہ خرام کرد چیز اچھ سید کرو انشاءاللہ اختتام فرموک پیشاب چھینٹو نیش نپانن پان بچاؤ پیشاب چھینٹو نیش باز پڑن چھن لکٹ کتھا اچھ جسارت اگر سکیا لاغو کورنیٹ پر ٹائلتام اچھ پھیل ہی پھیل یہ اوچ پر واقع ہوئی نیم چھ سائر سائر نیا چھ آویزان گئی بھی فرموک پیشاب چھینٹو نیش پانن پان بچاؤن کشچ بچاؤن پیشاب چھینٹو نیش پانن پان دفتر وال نیرن سکرن دفتر اس پر کن تھوڑ ویتیت پیشا دکاندار نیرن سسرن تھوڑ ویتیت دکان اس پر کن جلدی کریت پیشا یہ مس اکن آسن تھوڑا زمین بوٹ وٹ سسرن بچس کن کریت پیشا سویل لیمتی ہے کن سکت پن لی تیمیس تیوٹ سکن ٹائٹ لائے گی سویلی میں آپ سکت پن لی سویل لیمتی ہے کن سکر آپ پاتر بیت پیشا سچن بیتی ہے کن پات کرن تھوڑ ویتیت پیشا پات کن سا چھٹا آسن تانجی جسم سیون پت گسن بجن آخ سکرن المجید مز اللہ رب چھ پاک رب چھ پاکی کرن پسند فرموک پیشاب چھینٹو نیش اس نے پانن پان بچائی نہ چھ مستوراتن پیشاب کرنی کا آداب
اور نچ مرد حضراتن پیشاب کرنے کا آداب چاہے تم غسل خان چا بیت الخلا چا یل پیشاب کر بیت الخلا سندر گڑ گس لکتس پیشاب استن یا قضاء حاجت استن گڑ گس آب مگہن تلن اگز مگ گڑ گسن تراونی اد گس بیاک مگ تلن یم سچ پنن ستر کرک صاف یہ چاسن پیشاب کرمت پٹھے تجس آب مگ تچ تھم پیشاب چ چھیٹ واپس یوان یہ ناپاک بن جاتا ہے پیشاب چھیٹو نشم نو پنن پان بچو فرمو سخت ترین عذاب کرس قبر اندر پروردگار مرن مرنے تمس کیا چھن آسن رات دو تہجد پڑ اور بے فرمو چگل خور بخاری مسلم حدیث مبارک حدیث نمبر 718 فرمو چگل خور امس اس قبر مز بدترین عذاب چگل خور مینس گو یس دون چٹ تھاج دیوار اس مالست ماجے یس یاز خاندار نے تو خاندار چٹ تھاج دیوان دون تاجرن چٹ تھاج دیوان دون دوستن دون رشتہ دارن دون بھائی دون بہنن اس پان وں چٹ تھاج دیوان سخت ترین عذاب وچ وید بوز نو اس قبر مز محمد رسول اللہ سیکھنے کی ضرورت ہے اور آخر رسول صلی اللہ علیہ وسلم فرمو بیاک حرام کرد چیز فرموک کانش سفارش کرنے کی غرض چھ دیر معمولی بس نماز پڑ تتی آو ہیرو سن پوائنٹ کرن سکن ٹائٹ لگت یت پوائنٹ بس دراو نبر یہ بن تہ بن اچھ سہل لنگر زین مت ڈسکو تہ کر ہوئے تو نماز تہ پڑ ہوئے مگر ڈسکو سی گھس نیا دپان ماج اچھ مزر پہ دپان نہ یہ راتا یچن ات کیا کر ڈسکو یہ راتا یچ یہ گندن رات کور نچ جوانس مز جوان نچ کور مز صبح آن بیم نماز پڑھ یہ راتا تم سات کرتن بے حیائی فرمو اگر تہ کانس سفارش کرو وقت کیو روپی والو وقت کیو افسرو وقت کیو جوانو وقت کیو وائزو وقت کیو خطیبو اگر سفارش کرو تہ کانس رسول صلی اللہ علیہ وسلم فرمو سفارش کرن والس گفٹ ٹھاڑن ون تھز ڈون سیرا ون تھز چونٹ ڈبہانا نہ تھز بنڈ لہانا روپی بن لیا نا تھی سفارش کرمائنا فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم بروایت حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرمو سوری مال تم گفٹ سے حرام کرن اس گھر اندر تم سند عیال صرف کھان حرام تہندس حلحالس تہ بناون حرام ذات ذل جلال حضرت فرمو اشفو تو جرو فرمو سفارش کرن والو اجر چھڑ جو در دربار حضرت اللہ کرو سفارش مگر اجر چھڑو رب سن دربار آخری فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم ابو داود کتاب الادب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو رشوت دن وول رشوت دن وول فرمو لعن رسول اللہ صلی اللہ علیہ وسلم لعن رسول اللہ صلی اللہ علیہ وسلم الراشی والمرتشی فرمو رشوت دن وول است لعنت رشوت رٹن والس تلانت لچھ روپی تنخواہ نیون ملازم یمس ڈال موزورس آن پانچن ہاتن پہ ووتمت تمس دپان آن سا تمس آن سہ ہپر کران ات پن یم ورائی چھن چلنے کی فرمو لانت تمس فرمو یم دیت تمس تہ اسن لانت یہ فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر تہ لکھن آس حدیث مبارک لیکھو ابو داود کتاب القضا حدیث نمبر 5360 فرمو رشوت دن وول تو رشوت نن والس دونونی کر لانت جناب محمد رسول اللہ البتہ تھین یاد وقت گھر خاندار تھین یاد جوان تھین یاد رسول صلی اللہ علیہ وسلم فرمو جہاں ظلم روکنا ناممکن ہے یہ تی ظلم رکاون آس ناممکن تتن دیت اجازت جناب محمد رسول اللہ پھسو کان ظلم اندر امس چھن یل گھسنچ کان وتھا امس چھ مشکلات مز حل گھسنک چھن کان مسئلہ رسول صلی اللہ علیہ وسلم فرمو یہ جائے چھو تہ رشوت دنس اجازت دیون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور اللہ تعالیٰ منگو اس دین ون بوزن پت عمل کرنک توفیق و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین امن سارنی چیزن پہ پزی اس عمل پیرا گھن ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه
ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم وجلنا منهم واخذل من خذل المسلمين ولا تجلنا منهم عباد الله رحمكم الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون مسجد انتظامية گژھن کھڑا یمن کریو مدد مدد کریو پروردگار مسجد کریو آباد آباد کریو پروردگار اللہ تو چھو سٹی مز باسن یہ مسجد گژھنا آسن کمزور گامن مز وچھ مے ونکنس اکس مسجد مز اوس صبحس تہ یتس واریا گئی کھڑا دب ایسین خاطر دمو اس اکی اکی ایک ایک نفرن دب دم اکی ایس بہرحال یت چھ ضرورت یت چھ دپن کھورن گژھ آب پین ضروری رسول سسمو فرمو کریو جورابن پیٹھ مسا اجازت دیت محمد رسول اللہ ییل تھی صبح بت چلو باوضو کھور چلو لگو تھی جوراب کریو شام تام تھی مسا تہ اجازت دون رسول رحمت صلی اللہ علیہ وسلم سردی مز پن پان ہلاکت مز تر چھ جائز کی فرموک اگر تھی باس تھی پنہ گھر واجن قریب گمت پنہ گھر واجن نزدیک گمت فرموک اگر تھی باس خطر مے وات ہندر آب مے وات جانس ازا فرموس رسول صلی اللہ علیہ وسلم کان پرواہ چھن کر تیمم گس نماز چون نماز کر قبول پروردگار یت ون ادلی بدل دین مے کرزو معاف یہ چند گول یل یل رود ادلی بدل دینس کیا بن اس لیے سردی معاونت کریو مسجدن مدد کریو آرام میلو پانس نماز پڑھو سکون سان عبادت کریو آرام سان نتہ تر تھی چھو چلان تیت پٹ پائی چھن لگان کیا برداشت چھن تر گھن تو اس لیے مسجد والن کریو مدد تہ کریو مدد پروردگار بار بار چھسو تہ بہ ونان مسجد کریو آباد اے مسجد کر آباد تسند گھر کر آباد پروردگار دنیا اندر دتو اخروی زندگی اندر اور بکر دعا اللہ رب العزت کرن سارنی بیمارن شفا ہم ہسپتالن اندر بیمار تمن کرن شفا ہم گھرن اندر بیمار تمن کرن شفا ہم کمزور گمت بیمار